ڇا آهي؟ ون آهو. ون واهه جي وري هيڏي لسٽ ٿيون مايون ٺاهن، اخروٽ، بادام، ننڍا ڦوٽا، 7 ڪلو نپاتا. 7 ڪلو نپاتا مينهن کائي ته به ڦٿڪي مري. شڪر ڪيو توهان بچيا پيا آهيو. هتي سائين عبدالله شاهه رحمة الله عليه جي محنت آ جو بدعت کان بچا. اسان جي حيدرآباد اچو هيڏيون ٽوڪريون ٺهيون هونديون. هڪڙي ڪراڙي وتي ستين هزارين. گهڻي؟ مون چيو امان ڪير کائيندو؟ چي ڪنوار کائيندي. مون چيو گهوٽ کي کارايو نه جنهن کي هر کائڻو آ. وهي پيو ٽيڪٽر تيل وجهو ٿريشر ۾. خبردار اسان جي الله مان به هڻي هنڌ ڪيا پر گهوٽ نه آيو. خدا ڪري نڪاح واري ٽائيم اچي. الله اي نبي سائين جنت مان ٽي آواز ٻڌائي حديث راهي آهي. هڪڙو قرآن جو آواز هڪ، ٻيو جتيء جو آواز ٻه، جو نبي سائين جي سنت جو جنت جي حورن ڏٺي ته سهرا پيون چون. سبحان الله جو ته جنت جي حورن جا سهرا ٻڌايان زور سان. هتان وارن جا سهرا ته ٻڌندا آهيو روز. اکيون ته رڻل جون، رڻل ڀلي انڌو هجي منجهند جو به نه ڏسي. خدا جو قسم آ سلام آ ملڪن کي جو ماين سان منهن ڏنو. شاديء ۾ ڏاڍو ڏکيو آ، ڏکيو، ڏکيو، ڏکيو. ڀلا گهوٽ جو پيء ڪٿي آ؟ نالا به ڪيڏا ڀلا اٿن. گهوٽ جي پيء جو نالو رحمت الله، گهوٽ جو نالو غلام محمد، محمد جو غلام. ٻيو وري توهان جي پاڙي ۾ منهنجو هڪڙو يار رهندو آ، عرفان ملڪ. نالا ڀلا رکو. اسان جي مولانا چانڊيي صاحب کي هڪڙي همراهه چيو، پٽ ڄائو آ 7 مهينن ۾ نالو ڇا رکانس؟ ڄمڻ ته 9 ۾ کپي پر ڇوري تڪڙ ڪئي آ. چي نالو رکيس راڪيٽ. ڇا؟ راڪيٽ. چيسين راڪيٽ ڇو؟ چي 9 جو سفر 7 ۾ ڪئين ته راڪيٽ. هاڻي مان لاڙڪاڻي جي پريان باز ڪرڻم. همراهه چيو سائين اسان جي ڳوٺ جي وڏيري جو نالو آ کوتو خان. ڇا؟ مون چيو بس ٻين جا نه ٻڌا پٽڪا وڌائي ڇڏيا. انهي ڍؤ ڏئي ڇڏيو بس. صحابه پڇيو يا رسول الله ڀلا نالا ڪهڙا آهن؟ سبحان الله چئو ته ٽي حديثون پڙهان. زور سان نالي جي متعلق ٽي حديثون ٿو پڙهان. حضور ٿو فرمائي خير اسماء عبدالله، عبدالرحمان، عبدالرزاق، عبدالستار، عبدالاحد، عبدالصبور، عبدالصمد، عبدالواحد. ٻي حديث پڙهان. حضور ٿو فرمائي الله سموا اولادڪم باسماء الانبياء، ٻچن تي نبين وارا نالا رکجو. محمد اسحاق، محمد شعيب، محمد يحيٰ، محمد عيسيٰ. مان محمد قيامت ۾ نالا ٻڌي خوش ٿي ويس. ٽين حديث ٿو پڙهان نالي جي متعلق. حضور ٿو فرمائي اذا سميتم الولد فسموه محمدا، پٽ ڄميو ڪوشش ڪري نالو محمد رکجو. ۽ ٻار ڄمي نه ٽي ڪم ڪندا ڪيو، ٽي ٽي، سڄي ڪن ۾ بانگ، کٻي ڪن ۾ تڪبير، نالو ڀلو، ستين ڏينهن عقيقو. چٺي نه هن کي چٻو ڇورو چيو چٺي چٺي واڻين جي آ. ستين ڏينهن عقيقو، عقيقي جو طريقو، پٽ ڄمي 2 ٻڪريون، نياڻي ڄمي هڪڙي ٻڪري. ستين ڏينهن نئين ڄاول ٻار جو مٿو ڪوڙي اهي وار وزن ڪيو، جيترو وزن ٿئي چاندي خيرات ڪيو، اهو ٻچو قدرت جي هٿن ۾ ايندو، رب بيمارين کان بچائيندس. اسان عقيقو ڪيون ٿا پوء ڇورن کي کنگهه ڇڏي ٿي. ستين ڏينهن نئين ڄاول ٻار جو مٿو ڪوڙيو. 7 ڏينهن کان مٿي نئين ڄاول ٻار جا وار نه رکو، ڇو جو اهي پليت وار آهن، ماء جي پيٽان کڻي آيو آهي، ان ۾ جن ويهندا، ٻار بيمار ٿيندو. ڇا ٿو اسان جو نبي چئي، اسان ڇا ٿا ڪيون؟ اسان جون مايون مٿو ڪوڙڻ ڏينديون نه، ڪلهه ڄائو آهي، اڃا مٿو ٿورو ڪچو ٿئي. ويڙهي مان. ڏينداسين چپران. ٻي وري ٻار کي سٽ ڏئي کڻي بيهي رهي، مون کي قسمت سان ڄائو آ، آئون ته هن جي ڄڃ ڏسي وڻ تي رهي. بس ڪر ٻوڙي ته ناسون اچي ويا آهن. پٽ رب ڏنو جهنڊ سيوهڻ تي. ايڏي مون کي بنا ويسڻ واري ڪيان ته هن پوڙهيء کي به رت ۾ ڪاڙهو. پٽ رب ڏنو جهنڊ سيوهڻ تي. ابراهيم عليه السلام کي الله پيريء ۾ ٻه ٻچڙا ڏنا. سبحان الله چئو ته قرآن پڙهان. زور سان قرآن جا عشق ٻئي هٿ بلند ڪري چئو. ٻئي هٿ بلند. هاڻي بچل شاهه وارا رڳو مسڪال ڏيندؤ نه مان ڀڳو بيٺو هوندس. هل ڪناتو لڳي وين ڪنا. الله هي سڀ بچل شاهه. الله اڪبر ڪبير. ابراهيم عليه السلام کي الله پيريء ۾ ٻه ٻچڙا ڏنا. ٻه. مصلو وڇائي ڇا چيائين؟ الحمد لله الذي وهب لي علي الڪبر اسماعيل و اسحاق. منهنجا مولا! سڀ تعريفون تنهنجي لاء جو مون کي پيريء ۾ جوڙي عطا ڪئي اٿئي. ٻچو رب ڏي نه، شڪر به الله جي طرف. جي رحمت الله پنهنجي ٻچڙي کي گهوٽ بڻايو پر قرآن جا عالم گهرايا. جلسو ملڪ ته وري دهل وڄائيندا ئي ناهن. اها ان ۾ خوبي آ. ڳائڻ به نه، دهل به نه. شادي ٿيندي، عالم ايندا، نعت خوان ايندا، رب به راضي ٿئي، محمد مديني ۾ آ. هي شادي آئيڊيل آ، نمونو آ. خاص ڪري ملڪ برادريء جي لاء، پوري امت جي لاء شادي ائين ٿيندي آ. قرآن هجي، نبيء جو فرمان هجي، جنت جو سامان هجي، عرش تي راضي رب رحمان هجي. نبي سائين کي جنت مان نياپو مليو، ڪهڙو؟ چي چئجان ته پيء ماء جي عزت ڪن. پيء ته پيء آ، ماء جي ته پيرن ۾ جنت آ. ماء جي پيرن ۾؟ زال جي پيرن ۾ صندل آ. جنت ڪمايو يا سينڊل ڪمايو. اڄ جيڪا نوجوان ماء لاء ٻولي ٿا ڳالهائين نه خدا جو قسم مون کي ٻڌائيندي شرم ٿو اچي. امان ڪراڙي آ، امان کنگهي ٿي، امان رات جو ننڊ ٿي ڦٽائي، امان جي لاء ڪمرو الڳ ٺهرايو اٿم پوء گيٽ نه 9 مهينا توکي پيٽ ۾ کنئي تڏهن چري ڪانه هئي، ڀنڪياڻي بڻجي تنهنجا گونهه مون ڌوتا تڏهن چري ڪانه هئي، ڌوٻياڻي بڻجي تنهنجا لٽا ڌوتائي تڏهن چري ڪانه هئي، بورچياڻي بڻجي تنهنجا کاڌا تيار ڪئي تڏهن چري ڪونه هئي، گهوٽ ڪري سهرا چئي لاڏو ڪري توکي گهر وٺ تڏهن چري ڪونه هئي، اڄ ٿو چئي امان چري آ، اها ڪيسر تو ۾ جوڻهين وڌي آ. ماء ماء آ، مان ٻانهون ٿو ٻڌان ماء کي نه سمجهان. مولوين کان دعائون وٺندا، پيرن جا پير ڌوئندا، ماء کي چنبا ٿا هڻو. جنهن جو پيء ماء جيئرو آ نه، ٻئي ڪنهن ملي مولوي پير کان دعا گهرائڻ جي ضرورت ڪانهي. چنبڙيا پيا آهن پير، دعا ڪجي، دعا. ماء ناراض آ، توکي پير جي دعا پٽڪا ٻڌائيندي. وڏي ۾ وڏو مرشد پيء ۽ ماء آ. ڇڏيو هن ٻه نمبر پيرن کي. هڪڙي ٻه نمبر پير کي مريد گهر وٺي ويو. پوء ڇا چيائين؟ چيائين ننڍيون وڏيون سڀ مايون گڏ ڪيو، قيامت ۾ ڏسان سڃاڻان ته سهي. ڇا چيائين؟ سڀ گڏ ڪيو ته ڏسان پوء قيامت ۾ سڃاڻان. مريد به چريو، ڏاٽو کڻي مرشد جو ڪن ڪپي. ڪن، اڙي هي ڇا؟ چيائين قيامت ۾ مرشد گهڻا هوندا، اسان به ڏسون ته اسان وارو ڪن ڪپيل ڪٿي آهي. مان پيرن جو منڪر ناهيان، خدا جو قسم. اسان پير هالي جي وارو اسان جو مرشد آ، ٻير وارو اسان جو مرشد آ، امروٽ وارو اسان جو مرشد آ، پر پير اهو اٿو جنهن ۾ چار نشانيون هجن. سبحان الله ته پوء پوء به نه يار هاڻي توهان ٿڪجي پيا آهيو. نه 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 نه. پير ۾ گهڻيون نشانيون؟ گهڻيون؟ چئن جا مريد ڏاڍيان چئو. وڏا ڪتاب چار، وڏا نبي چار، وڏا ملائڪ چار، وڏا رسول چار، کٽ کي پاوا چار، نبيء جون نياڻيون چار، وڳو ۾ فرض چار، محمد جو يار چار، پاڪستان ۾ صوبا چار. نعري تڪبير شان محمد مصطفيٰ شان خلفاء راشدين تاج تخت ختم نبوت نعري تڪبير. چار ته ٻيڙا ئي پار. پاڪستان ۾ صوبا اسان سنڌ ٿا کپايون سنڌ ٿا. ڪلهه ڀائو راج ته ڪراچي ۾ ڪهڙو نعرو هنيو، مريم نواز ويٺي، بلاول ويٺو، پوري مرڪزي قيادت، هاء هاء ڀائو نعرو ڪهڙو هنيو، سنڌ کپائيندي پاتر کائيندي، سنڌ کپائيندي زور سان، سنڌ کپائيندي پاتر. سنڌ کپائيندي پاتر کائيندي، سنڌ کپائيندي پاتر کائيندي، سنڌ کپائيندي. خبردار پنهنجي پيٽ خاطر اسان جا پيٽ نه کپايو. اسان جي حڪمرانن جو پيٽ نه ڀربو، پيٽ پيٽ ڇو نه ڀربو جو پويان ڦاٽل آ. خبردار ڇا ته خلق آئي آ. مان به هڻي هنڌ ڪيو پر گهوٽ نه آيو. آيو خدا ڪري نڪاح واري ٽيم رڳو اچي. الله اڄ ملڪن ٿڪ ئي لاهي ڇڏي. الله توهان جي ان جذبي کي قبول فرمائي. ڏاڍيان ته چيوس زور معراج واري رات چئجان پيء ماء جي عزت ڪر هڪ، ٻيو چئجان ته عالم جي عزت ڪر. عالم عالم سٽي پائي جو هوٽل تي ويڄ مولانا فضل الرحمان تي تبصرا نه ڪبو ڪر. خدا جو قسم مولانا جي ڪري تنهنجو ايمان بچو پيو. خدا جو قسم مولانا فضل الرحمان اهو ماڻهو آ جيڪو پارليامينٽ ۾ وقت جي فرعونن کي محمد جي دين جي دعوت، جيڪو ايمان جي جنگ ٿو بيعت بلند ڪري قائد جميعت بيعت بيعت بيعت. نعري تڪبير قائد جميعت حضرت مولانا فضل الرحمان امام انقلاب حضرت مولانا فضل الرحمان قائد جميعت اسلام قائد جميعت حضرت مولانا فضل الرحمان نعري تڪبير. تون گنڊا گن مشينن سان هي ڏهيسر وڙهندئي ڏنڊن سان هي ڳالهه نه سمجهائين ٻاراڻي متان اٽڪين جميعت وارن سان ٽڪرا ڪريو چي ڀاٽيو سند سنڌ کي ڀل ڪاٽيو يا ٽيڪن جا گولا هڻي ڀل ساهه کي ٻوساٽيو پر هٽبو نه هاڻي پوء تي جيڪو هٽي بيمانو آ سر دين تان قربان چئجان ته پيء ماء جي عزت ڪن، ٻيو چئجان ته عالم جي عزت ڪن، ٻه، ٽيون چئجان ته وحامل القرآن جنهن جي سيني ۾ قرآن آ نه ان حافظ جي به عزت ڪن. ابا ته هاڻ تراويحون ڪير پڙهائيندا پوليس وارا تپيدار ڳالهايو نه توهان قرآن جا حافظ خدا جو ڪري حافظ تراويحون پڙهائڻ اچي نه 5 ڪلو کير گرم ڪري باداميون وجهي تراويحون پڙهي فرج مان ٿڌو کڻي حافظ پيء پر به قرآن ٻڌائي پر هيل ته ٿڪ لاهي ڇڏي ۽ اسان تراويحون پڙهي اوطاق تي حافظ جي گلا وڃي ڪندا آهيون تڪڙو ٿو پڙهي تڪڙو وا پڻهين کي وٺي آ ته پڙهائي قرآن جي حافظ کڻان بيلچو نه سوچي رهيا قرآن جي حافظ نبي سائين فرمايو مان جنت مان ٽي آواز ٻڌا هڪڙو قرآن جو آواز ٻيو جتيء جو آواز ٽيون جنت جي حورن منهنجي ڏاڙهي ڏٺي ته سهرا پيون چون. اسان واريون به ته سهرا چونديون هيون. راڻل منهنجو ايندو، گوڏا ڀڃي ويهندو. وهڙي پيا پهرين رات منڊو ڪندس. گوڏا ڀڃي اٺ. ان ڏينهن مان اچان پيو ٻانگي کان روڊ بند هو. ٻانگي شگر مل جي ڪري. ايڪو سائونڊ ۾ هڪڙي ڪراڙي مولود پئي چئي. سو به ڪراڙي چار مڙس ماريا. سهرا پئي چئي. ههڙي هل ماسي چپ سان. ڇا پئي چئي؟ بازي کٽيو پيا وڃو. بازي. ٽانگيء جي تري جهڙي ڇوري ڪاهيو وڃن ڀاڄي ڪچو پيا وڃن. ڪشمير فتح ڪيو پئي وڃي. پر جنت جي حورن جو سائين جن جي ڏاڙهي ڏٺي ته ڇا پيون چون سبحان الله جو ته پوء ڏسان. زور سان. مزو ناهي يار. هاڻي توهان ٿڪجي پيا آهيو. نه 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 جيڪي ٿڪا اهو ڏاڍيا چئو سبحان الله. سائين غلام قادر چئي ٿو ڀلجي پيا ۽ ڀلي ۾ ڀؤ ڪونهي. رمضان جو پهريون روزو رکي اچي سٽي پوائنٽ هوٽل تي ويٺي هڪڙو گلاس ٻيو گلاس ٽيون. اڙي اڙي جا پٽ تو ته روزي جا ٽائر ڪڍي ڇڏيا. پر شريعت چئي ٿي جڳ ئي معاف. جڳ ڇو ڀلجي پيو. ڀل ۾ کائي ويو نه خير آ. ڀل ۾ در ڏئي نه بيهجو ڪم جي. ڇو ته شريعت ۾ ڀل معاف آ. شريعت ۾ ڀل ۾ ڪنهن جي گهر هليو وئين نه خير آ. ڄاڻي واڻي نه ڀل. پيش امام جو نماز ۾ ڀلجي پوندو آ. مغرب ۾ ٽي رڪعتون پڙهيون، ٻن رڪعتن کان پوء ويهڻو هو، هن کي ڳالهه وئي وسري، ايڪسيليٽر تي جو پير ڏنائين. ڊس وڃي ڪنهن ٽين. پوء ان جو مطلب اهو آهي ته نماز پوري ٿئي ته لٺ کڻي اچي مولويء کي وٺو. شريعت جي نه سجدو سهو جو ڏئي ڇڏ ڪم ٿي ويو. ڏاڍيان نٿا چئو سو. مولويء غلطي ڪري نماز کي پنچر ڪيو. رب چاچو سجدو سهو جو ڏئي پنچر هڻي عرش تي موڪليوس. ڏاڍيان نٿا چئو سبحان الله. زور سان. الله اڪبر ڪبيرا. جنت جون حوران ڇا پيون چون ٻڌجان. چون پيو سبحان من زين الرجال باللحي پاڪ اهو الله جنهن مردن کي سينگاريو آ ڏاڙهيء سان. مردن جو سينگار ڏاڙهي آ. عورتن جو سينگار مٿي جا ڊگها ڊگها وار آهن. ڪلهه منهنجو نوازيان پروگرام هو سڀني کي ميلاد جا پيج لڳل ها. ڇا جا؟ ميلاد جا نوان پيج بازار مان ملن ٿا، اهي هتي هڻي ڇڏيو. مون چيو سٺو آ ته محمد جي سنت جو پيج پنهنجي چهري تي هڻي ڇڏ. ڏاڍيان نه ٿا چئو. هي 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 اٿو سنت وارو پيج. هو پيج هلندو 12 مهينا 12 ڏينهن هي پيج هلندو قبر ۾. پيج ڏاڍيان ٿا چئو. هڪڙي همراهه کي چيائون ڏاڙهي ڇو رکي اٿئي؟ چيائين قيامت ۾ رب مون کان پڇندو ته مان رب کي چوندم يا رب تيري محبوب ڪي شباهت ليڪي آيا هون. يا رب تيري محبوب ڪي شباهت ليڪي آيا هون. حقيقت اس ڪو تو ڪر the مين صورت ليڪي آيا هون. ماشاءالله گهوٽ به پر نعره تڪبير. نعره تڪبير. خدا جو قسم آ گهوٽ ائين هجن. اي سنڌي ٽوپي اجرڪ ڪلهن ۾. گهوٽ ان کي چئبو اٿئي. هي وري گهوٽ کي موڙ ٻڌندا جهڙو مارڻو ڍڳو پڙيء تي ڪاهيو. وڙي واه گهوٽ بڻيا جبريل جو ڀاء. خدا جو قسم الله ڪندو هن کي جوڙي پٽن. مولا غلامن جي نڪاح کي عرش تي قبول ڪر. ڏاڍيان نٿا آمين چئو. الله هن جو لايو سجايو ڪر. مولا جيئن آدم عليه السلام ۽ اما حوا سائڻ جي درميان محبت پيدا ڪئي ائين هن جوڙي جي درميان محبت. ان تي به سيڪ چڙهندو. ها گهوٽ نٿا چئو ته گهوٽن جي خدمت ڪيو. مولا غلامن جي نڪاح کي عرش تي قبول ڪر. اي الله هن جي نڪاح کي حضور جي امت جي وڌڻ جو ذريعو بڻاء. اي الله جي ٻچو گهوٽ ڪري رحمت الله جون اکيون ٿڌيون ڪيون اٿئي. مولا ائين ٻين ٻچن کي به گهوٽ ڪري پيء ماء جي اکين کي ٺار. مان گهوٽ کي به سلام ٿو ڪيان، گهوٽ جي پيء کي به سلام ٿو ڪيان. خدا جو قسم جو دهل نه، ڳائڻا نه، شراب نه، رنڊيون نه، ڊانس نه، عالم گهرائي، ايڪو سائونڊ گهرائي، محمد جو قرآن پڙهائي پنهنجي شاديء کي عرش تي پهچايو.